مەن ئەمدى بىلدىمكى، ئادەملەرنىڭ ئۇلۇغلۇققا ئىنتىلىشىنىڭ سەۋەبى ھەر بىر ئىنساننىڭ قەلبىدە ئەسلىدىنلا ئۇلۇغلۇق مەۋجۇت بولغانلىقىدا. ئۇلۇغ كىشىلەرگە ھەۋەس قىلىش، باشقىلارنىڭ ئۇلۇغلۇقىنى كۆرۈش ئۇلۇغ ئادەم بولۇشقا قارىغاندا كۆپ ئاسانغا توختايدۇ. چۈنكى ئۇلۇغ ئادەم بولۇش ئۈچۈن ۋاقىت سەرپ قىلىشقا، ئۈزلۈكسىز تىرىشىشقا، ئۆزىنى كونترول قىلىشقا ۋە قۇربانلىق بېرىشكە توغرا كېلىدۇ. مانا بۇ سېنىڭ نېمىشقا بىر ئاددىي ئادەم ئىكەنلىكىڭنىڭ سەۋەبى. سەن ھەمىشە پەقەت بىرلا ئىشنى قىلىسەن، ھەر كۈنى شۇ بىر خىل خىزمەتنى تەكرارلايسەن، ھاياتىڭدىكى ھەر بىر كۈننى ئوخشاش ئۆتكۈزىسەن، تۇرمۇشۇڭدا ھېچقانداق ئۆزگىرىش بولمايدۇ. ئەسلى سەندە بار بولغان ھەممە نەرسە شۇنداق ئالاھىدە ۋە قالتىس ئىدى. لېكىن سەن ئۆزۈڭ ئاددىيلىقنى تاللاپ تۇرۇۋالدىڭ. مەكتەپتىكى چېغىڭدا ئۆگىنىش نەتىجەڭ ئادەتتىكىچە بولدى. خىزمەت ئورنۇڭدا خىزمەتتىكى نەتىجەڭمۇ ئادەتتىكىچە بولدى. خۇددى سەن قىلغان بارلىق ئادەتتىكىچە ئىشلارغا ئوخشاش. بۇ سەن قىلىۋاتقان ئىشلارنىڭ ئاددىي بولغانلىقىدىن ئەمەس، بەلكى ئۆزۈڭنىڭ شۇ ئىشلارنى ئاددىي قىلىشنى تاللىغانلىقىڭدىن بولدى. سەن نېمىشقا ئاددىي ئادەم بولۇشنى تاللايسەن؟ بۇ بەلكىم ئەتراپىڭنىڭ ئاددىي ئادەملەر بىلەن توشۇپ كەتكەنلىكىدىن ياكى سېنىڭ ئاددىي ئادەملەرنىڭ مۇھىتىدا چوڭ بولغانلىقىڭدىن بولغان بولۇشى مۇمكىن. بەلكىم سەن بىر ئادەتتىكى مەكتەپتە ئوقۇشۇڭ مۇمكىن ۋە ياكى بىر ئادەتتىكى شىركەتتە ئىشلەيدىغانسەن. شۇڭا سەن ئاددىي ئادەم بولۇشنى تاللىدىڭ. شۇڭا يۈرىكىڭدىكى ئىنتىلىشلىرىڭغا قارشى يولدا مېڭىشنى قارار قىلدىڭ. ھېچكىم سەن ئۈچۈن قايغۇرمايدۇ. ئۆزۈڭگە پەقەت ئۆزۈڭنىڭلا ئىچ ئاغرىيدۇ. مانا بۇ كىشىلەر مۇۋەپپەقىيەت قازىنالمىغان ۋاقىتتا ئۇلاردا بولىدىغان تىپىك پسىخىكىلىق ھالەت. ئۇلار ئولتۇرۇپ ئۆز-ئۆزىنى ئەيىبلەيدۇ ھەم يەنە باشقىلارنىڭ ئىچ ئاغرىتىشىغا ۋە غەمخورلۇقىغا ئېرىشىشنى تەمە قىلىشىدۇ. لېكىن ئۇلار بۇ تراگېدىيەلىك تەقدىردىن قۇتۇلۇشنى ئەسلا خالىمايدۇ. شۇنىڭ بىلەن ئۇلارنى تېخىمۇ نەس باسىدۇ. چۈنكى مۇۋەپپەقىيەت ھەممىلا ئادەمگە نېسىپ بولۇۋەرمەيدۇ. ئاجىز ۋە قورقۇنچاق كىشىلەر مۇۋەپپەقىيەت قازىنالمايدۇ. مۇۋەپپەقىيەت ئېنىق نىشان ۋە ئارزۇغا ئىگە تىرىشچان كىشىلەرگە مەنسۇپ. نۇرغۇنلىغان ئادەم دۇنيانى، ھۆكۈمەتنى ۋە باشقىلارنى ئۆزىگە قەرزدار دەپ ئويلايدۇ. ئەمەلىيەتتە ھېچكىم ساڭا قەرزدار ئەمەس. ناۋادا ئاددىيلىقتىن ھالقىپ مۇۋەپپەقىيەت قازانغۇڭ بولسا، مۇۋەپپەقىيەت ئۈچۈن قورقماي ئالغا باس. مۇۋەپپەقىيەت ئالدىڭدا. ناۋادا سېنىڭ مۇنەۋۋەر بولۇشقا جۈرئىتىڭ بولسا، سەن چوقۇم بىر ئۇلۇغ ئادەم بولالايسەن. مۇسابىقىدە ئوينىساڭ كۆڭۈل قويۇپ ئوينا، بولمىسا ئوينىمايلا قوي. ناۋادا پەقەت 100% ئەمەس، 120% تىرىشچانلىق كۆرسىتەلىسەڭ، ھاياتىڭ تولىمۇ قالتىس ئۆتكەن بولاتتى. تەقدىرنىڭ كەينىدىن يۈگۈر، ئۇنىڭ قەدەملىرىگە يېتىشىپ ماڭ. تەقدىرنىڭ كەينىدىن يۈگۈر، ئۇنىڭغا يېتىشىۋېلىش ئۈچۈن قەدەم ئال. تەقدىرىڭ ئۈچۈن يۈگۈر، ئۇنىڭ ئۈچۈن ئالغا باس. تەقدىرىڭ ئۈچۈن تىرىش. چۈنكى مۇۋەپپەقىيەت ھەرگىز ئاسماندىن چۈشمەيدۇ. مۇۋەپپەقىيەت قازانغۇڭ بولمىسا، ئۆتۈنەي، باشقىلارنىڭ يولىنى بولسىمۇ توسۇما. چۈنكى دۇنيادا تەقدىرىنى ئۆزگەرتىش ئۈچۈن تىرىشىۋاتقان نۇرغۇن كىشىلەر بار. ئۇلار دەل ئارزۇ-ئارمىنىنى قوغلىشىپ يۈگۈرۈشنى خالايدىغان كىشىلەردۇر. كاللىمىزدا پەقەت ۋاز كېچىش ياكى ئۈزلۈكسىز داۋاملاشتۇرۇشتىن ئىبارەت ئىككىلا ئوي بار. سەندىن شۇنى سورىغۇم كېلىۋاتىدۇ، سېنىڭ ئېتىقادىڭ نېمە؟ سەن ئۆزۈڭگە ئىشىنەمسەن ياكى خەقنىڭ ساڭا بەرگەن باھاسىغىمۇ؟ مەن نىشانىڭنىڭ ئېنىق ھەم مۇستەھكەم بولۇشىنى، ھەر كۈنى سەھەر ئويغانغان چېغىڭدا ئارزۇيۇڭنى ئەمەلگە ئاشۇرۇش ئۈچۈن يەنە بىر قەدەم ئىلگىرىلىشىڭنى ئۈمىد قىلىمەن. مۇشۇ ياشقا كىرگۈچە بىرەر ئىشنى تەۋرىتەلمىگەن بولساممۇ، لېكىن مەن ھازىردىن باشلاپ مۇۋەپپەقىيەتنى قوغلاپ يۈگۈرۈشنى باشلايمەن. مەن تولۇقسىز ئوتتۇرىدا بىرەر نەتىجىگە ئېرىشەلمىدىم، لېكىن مەن ھازىردىن باشلاپ مۇۋەپپەقىيەتنى قوغلاپ يۈگۈرىمەن. مەن تولۇق ئوتتۇرا ھاياتىمنى بىھۇدە ئۆتكۈزۈۋەتتىم، لېكىن مەن ھازىردىن باشلاپ مۇۋەپپەقىيەتنى قوغلاپ يۈگۈرىمەن. مۇشۇنداق گەپلەرنى ئاڭلىغان چېغىڭدا سېنىڭمۇ چوقۇم تىرىشقىڭ كېلىدۇ. بۇرۇن بىر ئۆلىما ماڭا قەلبىڭگە يوشۇرۇنغان سادانى ئاڭلىغان چېغىڭدا، پەرۋەردىگار ئۆتمۈشۈڭدىن قۇتۇلۇپ چىقىش پۇرسىتىنى بەرگەن شۇ كۈندە ھەرگىز بوشاڭلىق قىلما، يۈرەكلىك ھالدا تەقدىرىڭنىڭ كەينىدىن يۈگۈر دېگەن ئىدى. پەرۋەردىگارىم، تېز بول، جېنىڭنىڭ بارىچە يۈگۈر، تېز يۈگۈر! ئاڭلاۋاتامسەن؟ يۈگۈر! تەقدىرىڭنىڭ كەينىدىن يۈگۈر! تېز ئۇنى قوغلاش! ئۇنى قوغلا! ھەرگىز خىجىل بولما! ئۇنى تېز قوغلا! بەلكىم سەن مەندىن ئېگىز، مەندىن يوغان، مەندىن كۈچلۈكتۇرسەن. لېكىن مەن تىرىشىۋاتىمەن. مەيلى قانچە ئۇزۇن ۋاقىت كەتسۇن، ئاخىرىدا مۇۋەپپەقىيەت قازىناي ياكى قازىنالماي، مەن يەنىلا جېنىمنىڭ بارىچە تىرىشىۋاتىمەن. سەن قانچە تىرىشقانسېرى، قىيىنچىلىقنىڭمۇ ساڭا باش ئەگكۈسى كەلمەيدۇ. تۇرمۇشتىكى ھەر قانداق بىر ئىشتا شۇنداق. بۈگۈنۈڭنى ھاياتىڭدىكى ئەڭ ئاخىرقى كۈن دەپ تۇرۇپ تىرىشقىن. مەن 100% ئەمەس، 120% تىرىشچانلىق كۆرسىتىپ ئېرىشكەن بۇ تۇرمۇشۇمغا لايىقمەن. مەن ئارزۇ يولىدا جاپا تارتىشقا رازىمەنكى، ھەرگىز نىشانسىز ئادەم بولمايمەن. ئارزۇيۇمغا يېتەلمىسەممۇ، ئۇنىڭ ئۈچۈن چوقۇم تىرىشچانلىق كۆرسىتىشكە رازىمەنكى، ھەرگىز قىيىنچىلىق ۋەھىمىسىدىن كەينىگە يانمايمەن. مەن ھاياتتىكى بارلىق مەغلۇبىيەتلەرنى تېتىپ بېقىشقا رازىمەنكى، ھەرگىز ھېچنېمە قىلماسلىق سەۋەبىدىن ئەپسۇسلىنىشنى خالىمايمەن. مەن ھەرگىز ناۋادا ئەينى ۋاقىتتا يەنىمۇ ئازراق تىرىشقان بولسام، ھاياتىم قانداق بولار ئىدى دېگەندەك خىياللار بىلەن ياشاشنى خالىمايمەن. مەيلى قانچىلىك قىيىن بولسا بولسۇن، مەن چوقۇم ئارزۇيۇم ئۈچۈن تىرىشىمەن. مەن ھازىر ئارزۇ يولىدا مۇۋەپپەقىيەت قوغلىشىپ يۈگۈرۈۋاتىمەن. مەن تەقدىرىمنى قوغلىشىپ يۈگۈرۈۋاتىمەن. سەن ھەرگىز تەقدىرنىڭ كەينىدە ئىلگىرىلىمەي تۇرۇۋەرسەڭ بولمايدۇ. تەقدىرىڭنىڭ كەينىدە نېمە قىلىشىڭنى بىلمەي قېلىۋەرسەڭ بولمايدۇ. سەن تەقدىرىڭ ئۈچۈن پۈتۈن سۈرئىتىڭ بىلەن يۈگۈر. يۈگۈر! قوغلا! مۇۋەپپەقىيەتنى قوغلا! تېز ئۇنىڭ كەينىدىن يۈگۈر! ئۇنى تېز قوغلاش! تېز يۈگۈر! ھەرگىز. ھەرگىز خىجىل بولما! يۈگۈر! تېز يۈگۈر! ئالدىڭدىكى توسالغۇلارنى بۆسۈپ ئۆتسەڭ، كەينىڭدە قوغلاپ كېلىۋاتقان پېشكەللىكلەردىن قۇتۇلالايسەن. بارلىق ۋاقتىڭنى كەينىڭدە قالغان ئىشلار ئۈچۈن ئىسراپ قىلىۋەتمە. چۈنكى سەن ھەر قانچە قىلساڭمۇ، ئۆتكەن ئىشلارنى ھەل قىلالمايسەن. سېنىڭ قىلىشقا تېگىشلىك بىردىنبىر ئىشىڭ ئالغا قاراپ يۈگۈرۈش.